شکور۔ او شکور۔ استاد۔ یک منٹے۔ ہاں استاد، حال کن۔ مرچی بسنتی ءَ را نا، انچیں رگڑائی بدے نا، دبئی والا پیداکیں بگندیتی بگوشی، اے ریکلینے کرولئی۔ چٹتگ استاد تو۔ ہر دست ٹکر ٹکر بوتاں ما۔ اے گاڑی داسے۔ واہ یار۔ واہ اڑے شکور، مرچی تو بسنتی ءَ را بانور کتا، ہاں؟ دل نہ گوشی بہائی بکن، بلے من مجبور ہوں۔ سوری بسنتی۔ یا اللہ۔ ایشاں دیر کو۔ پیداکا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سلام علیکم شوکو۔ وعلیکم سلام۔ دبئی والا جوڑ وشے؟ شکران، شکران۔ ناکو تو جوڑ وشے؟ موسم چونے ابا؟ ہاں، استاد۔ اے، کرونا چلگا ہیں۔ گڈ اتحاد بھول گیا۔ ہمانگو۔ استاد موسم۔ جی۔ گاڑی ءَ بچار گوں۔ بس چٹتے۔ آؤ، آؤ۔ چی؟ چی؟ گاڑی تئی؟ او۔ گاڑی استاد سی پارکیں۔ ہاں، گاڑی پارکیں؟ او۔ ترا پاسپورٹ است؟ چیا زاناں؟ گندے موسم، تو منی گاڑی ءِ سودا ہراب کو نا، گڑا شپ ءِ شپ ایران ءَ یا دبئی ءَ کشے، پدا من ترا ادا مگندیں۔ منی گناہ و قصور؟ گپا منی گوش دار۔ منی سودا کنائیں نا، 20,000 کلدار سیڑا چست کن۔ 20؟ دبئی والا باریں 500 دان نہ داں، بیستی نہ یلہ مدے موسم۔ تئی سودا بوتا۔ آؤ۔ برو۔ گاڑی ءَ گیرے در کو شما۔ گاڑی و گاڑی نہیں۔ دبئی والا؟ ہاں۔ بیا اینگو کمو۔ حالاں بدے، گاڑی چونیں؟ گاڑی تئی برابر ایں، انجن ءَ آپ چنڈگا ایں۔ او، شر ایں نا؟ اناں چونہا ساری ءَ شمئے حساب کتابی سودا ءِ چیزے بوتا؟ او۔ سودا بوتا، 30 لکھ ءِ نام ءَ گپتا، بلے ندیدیں سودائی بوتا۔ سک شر زرتا، 30 لکھ ءَ تو چتا۔ 30 لکھ بازیں واجہ۔ 30 لکھ، 50 لکھ ءِ گاڑی، 30 لکھ ءَ تو چتا۔ گڑا ما بزوریں نی؟ بالکل، بزورے، تری بارے ہوں۔ او۔ استاد شوکو۔ جی۔ استاد ءَ گاڑی تئی پاس کو۔ بلے واجہ۔ گڑا تئی گاڑی نوں منی ایں۔ تئی ایں واجہ؟ چابیاں زورے؟ بلے، چابیاں من دو سے روچا باز زوریں۔ تو منا یک و دو روچ بدے، گڑا ما زر کہ چیزے یا جاگہ کئیں، پدا کائیں، گاڑی ء بریں۔ شریں؟ تو اجازت ہے گڑا فی الحال۔ اوکے۔ برنے۔ اے! ہاں۔ بلائیں واجہ سودائی بوتا، گریبی جوسی برے۔ نے پارکٹ سگریٹ گڑا پہ من بیار گوں۔ پارکٹی کئینے۔ ڈگوا سواراں، بس پجہ نیاراں، ڈگوا سواراں، بس پجہ نیاراں۔ چے دبئی والا ہوا؟ ہاں، ڈے دبئی والا، تو کدی؟ سلام علیکم۔ وعلیکم دبئی والا، جوڑے، سلام۔ ڈڈے، تیارے؟ شکر، شکر۔ چونے ابا، جوڑے، ڈڈے، تیارے؟ وشیں۔ اے رندا بزاں ترا ساتکگے، نوں تو بروبر ئے۔ دبئی والا، ترا باور کن، من ترا پجا نیاورت۔ ابا، توکے بجنے۔ بلے ناکو۔ تو کیا ٹکو کی دیریا؟ دبئی والا، تو ریک لین ء کشا اوشتاتگ ئے، بلکیں ریک لین ء سودا جنگا ئے۔ ہئو، کرونا ء شومی ء دبئی ء مارا یل دا۔ نوں ادا نندگ ء ہشک ء لاپ ء ورگ ء نہ بی۔ نوں ہمیشہ زوریں، ٹیم بھی پاس کیں، شر نہ گیبو۔ دبئی والا، اے سڑتگ ء زورے وتی سرا بار کنے کہ منٹ ء سرا بند بی۔ ابا، ایشی ء کاراں منی سر پر نہ بی۔ ناکو، شمارا گپے بگوشیں؟ جی ابا۔ گندئے سڑتگ شما زرت وتی سرا بار کت۔ ماہی ء تہا اگاں شما پت ء چک دوئیں گنوک نہ بوتے، گڑا رندا بیا منی سرا برپنچ کنے۔ ادا دگہ کاروبار نیستی، گیبو نوں تو وب بگو، بکن چی؟ چے؟ زراں زمین کن کہ گار نہ باں۔ زمین؟ ہئو زمین۔ دبئی والا، ترا سوجے بدیں۔ ادا اسکائی بلڈر کیچ پلاٹنگ کنگا ایں۔ کجا؟ ادا تربت ء ٹرمینل ء کرا۔ ٹرمینل؟ ٹرانسپورٹ۔ ہئو۔ چونیں شریں زمین ء پورا دست ء دلا ہاں۔ او پدا چونیں سستائیں ریٹے ء دیگا ایں۔ دبئی والا، من ترا گوشیں شش ہپت پلاٹ بزور، 6 ماہ ء تہا تئی زر ڈبل باں، گار نہ باں۔ تو کہ ادرا شیں پلاتونی کنے، گڑا تو وچا نہ زورے؟ من گوشیں منا شومی ء جتا، منا نیست، منی گوما و ایشی ء کیس در نیاہاں۔ ابا، ایشی ء کیس چیاں؟ کائیں واجہ؟ ترا باور کن، روچے 200 ء پر نہ بی۔ آں دبئی والا، تو پریشان بوتے۔ من وترا شریں سوجے دات۔ تو چے سوچگا ئے؟ تئی سوج و منا دوست بوتاں، بلے انوں اے مرد ء گوں بلاہیں سودائی جا۔ نوں تو وب بگو من بیکیں چی؟ واجہ سودا بوتا، نوں تو زیادہ لیکچر مدے۔ شریں تو بس کن، شریں دبئی والا، تو زانا زرے داتا؟ من زر نہ داتا۔ چے؟ تو کہ زر نہ داتا گڑا چے اوشتاتگ ئے؟ گڑا من چون بکیں؟ کشتے، ہمدا اوشتے مرشو بہ سرائے بداں۔ ہو؟ بنے، بنے، برنے ابا۔ گوشی۔ واہ، اڑے ڈائبو ترا منی۔ چی؟ شتاں وا۔ استاد! او استاد! گیبو دیم وتی سیاکو۔ گیبو دیم سیاکو؟ او۔ پارٹی؟ پارٹی بجینت۔ پارٹی بجینت؟ او۔ دبئی والا۔ آ شو۔ او۔ اے چونیں کارے بو؟ منی زندگانی تو تباہ کتا، بیا بچار حالا منیگا۔ منی زندگانی تو تباہ کتا، بیا بچار حالا منیگا۔ آڑے دبئی والا، آ چی تو چوشیں کارے کو؟ من چے کتا؟ چے؟ بلائیں سودائے جتا، پدا تتکگے انگا گوشے چے کتا؟ سیلک بازیں۔ سیلک بازیں؟ 25 زورے؟ 25 ہم بازیں۔ چے؟ 20؟ 20 ہم بازیں۔ 20 بازیں۔ 15 بزوری؟ 15 ہم بازیں۔ کستا زورے؟ کستا نہ زورے۔ دبئی والا، بچہ بسنتی ءَ مرچی متی پلے دپا آورتا، منی اوں نہ برینگو۔ ہرچ ریٹ وتی دلے میلا بندی، بزوری۔ شوکو ترا سیدھیں گپے بگوشیں۔ سیدھیں ہبرا بکن ہو۔ تو من اشیا ہشکا بدیے، من ہشکا ہوں نہ زورنی۔ ہاں؟ اشکا دبئی والا۔ ہاں۔ یک منٹے۔ تو منا بگو، تو اے اشکا چیا نزو؟ ما اے واسطہ نزورنی کہ من اسکائی بلڈر کیچ والاہانی کرا ہپت پلاٹ زرتا۔ مرچی من روگا اوں کاگدانی شر کنگا۔ سمجھے؟ زمین نی زرتا۔ بسنتی، تئی بخت کدی پادو کے؟ ہاں شوکو، تو ادا؟ منی بسنتی ءَ را تو اشکا نہ زو۔ گڑا؟ شش پلاٹ دیما واجہ را دا گوں۔ گڑا چی؟ سٹی ماڈل کالونی تربت، تربت شہر ءِ نزیکتریں ہاؤسنگ اسکیم، بس ٹرمینل ءَ چہ 2 منٹ ءِ دوری، تعلیمی چوک ءَ چہ سٹی ماڈل کالونی ءِ نوکیں سٹی پروجیکٹ ءِ سڑک ءِ کار کجوانی ءَ بوگا انت۔ 150، 200 گز ءِ رہائشی پلاٹ گوں ارزانیں نیاداں کیش ءُ قسط ءَ شمارا دست کپنت۔ گیشیں سرپدی ءِ واستہ اے نمبراں گوں ہال بکن۔